سلام أبزت على ليه كورنعت عالم كونكم من مدباتنا تكتاتل زلهم كبران تكتاتلتي مدب إبتي channel كمي كأنيكم أوكي لو مها كمتي بقت علي بمسرة زوها بالنازلو أب إكسل أتينا أنا كنري نايلو من نريو زعبها كمي جرنا فونت أب مايكروسوفت إكسل نتكملهم إزمالت أب إكسل كمي جرنا نتناتنا دوكمنتات نتصابقه ويون نتي أب سيل زلو أب حد بوتا زلو تحستوي صحفات كمي جرنا نتصابقه أنا كنري ناوخ حلفكم مايكروسوفت إكسل نتز صحفنا صحفات كمي جرنا نتعراريو كمي جرنا نتناتو فونت تدلينا حبرن قبرلو تدلينا سايز نوسخلو انت دلينا كنا نشو خنعبيو نخل كل جزء أبت هوم تابينا مبزحت جزء نتكمل هوم كم تزبلنا هوم تابينا مبزحت جزء نتكم توم أبتحت هوم تاب دلو كوماند سكا ببناتهم بزدخل حنصات تقوريج أمو زلو نناتهم جروب اللو نتحتي أرو على أم نفس وقف زبلناين نابنت زبزعبا كليبورد أو ندحر آتينا ناتو حبريتا يهبنا مالتيو ازي فونت يو أفتو فونت نقبرو كل مكيارات ويكا بزيا داون أرو تغيرنا أبزو فورمات سيلز تبل بزعبا فونت تملكت مولو حبريتا أبزن ركب مالتيو وي أبتخن كيروز دلنا رايت كليك جيرنا فورمات سيلز كنبلا نخلين رايت كليك جيرنا فورمات سيلز تلقلناها أبتا زاتنا بزعبا فونت تلقلنا بزعبا فونت بزعبا نمبر تلقلنا بزعبا نمبر بزعبا الاينمنت تلقلنا بزعبا الاينمنت كلن كم ندلين يمصالنا مالتي حجي نزينا ابزي ازلو عند حر سايز كوسخلن دلي نتن فونت سايز كوسخن وي كوغدلن انت دا دلي وي بزيا ديكريز تبلدلا انت دا طويقيا يوغدلو وي بزا عباي 8 تبل increase font size تبلنا ياتا أروا بان سقمتنا انت دا انا طويقنا خا كاب 10 حدا ناب 10 تخلته كاب 10 تخلته ناب 10 4 كاب 10 4 ناب 10 6 كاب 10 6 ناب 10 8 تقوم دا غبرت ببخلته دا وسخت توسدلنا مالتي وي ابزا داون ارو ابا مستوقوا ابتا زدلخوا قصري يغيرها مايكروسوفت اكسل مسولعنايو اتقدمي 2016 زنبره مايكروسوفت اكسل اريال ياتمصزيا اريال فونت سايز كا 10 ياتمص ابزنا حجي اب 2016 دحريو زلون تدارينا خا مايكروسوفت اكسل مسولعنايو كاليبري 10 حدا يزمص حجي ابزا دبلكوا داون ارو ناتا فورمات سلس انت دا اخيده كاليبري انت عينت صحف كم زمثل ابزي يرئني في بريفيو ناتو انت دا ادوب عربيك مريصه ات صحف كم ز عينت يزقاي انت نحنا ندلو عينت صحفات كمي عينت صحفات اينا ندل زلنا ابزي يحبرنا يوم وي ابتا زدلنا يعني امنت نزا تغرينيا تبل دلا انت دا كليك غيره يمرص علىخو ابزي تمقيارات ترئني يعني አንዱ ኸአ እንት ሁሉ ጊዜ እንፈልጦ ነቲ ሰራሕናዮ ንድሕሪት ክንመልሶ ተደልና ወይ ብኮንትሮል ዘድ ወይ ካ አንዱ ጠዊቅና ኸአ ንመልሶ ናፍታ ካሊብሪ ትምለስ ማለት እዩ ስለዚ ነዚአን ኣብነት ከም አርእስቲ ለውጥታት ክገብረለን እንተ ደአደለ ወይ ፎንት ሳይዝ ክውስኽ እንተ ደአደለ ወይ በዛ ዓባይ ኤ ዝበልና ኢንክሪዝ ንገብር ወይ በታኒ ኢሽተይ ዲክሪዝ ንገብር ወይ በዛ أتا فونت سايز زلا بوكس دلا أرو طويقة زدلخو عينت سايز أبزي هوان أمنت 10 انتهي 10 أتا سايز قال كلر كهبان تدأدلي نزي أحبر كهبان تدأدلي أبزي أنت يلاتني فونت كلر تبل أبزا فونت كلر تبل كل جزء داون أرو تدأليو انت يلو مالتيو حبريتا توسخي مرجعتا ألك مالتي
ስለዚ ኣብዚ ኸ ዝመረፅናዮ ዓይነት ሕብሪ ክንህቦ ንኽእል ንኣብነት እዛ ሕብሪ እዚኣ እንተደኣ መሪፀ ወይ ብስፍሕ ዝበለ ኣብታ ናታ ዳውን ኣሮ ኣብታ ፎርማት ሰልስ እንተደኣ ከይደ እቲ ሕብርታት ኣብዚ ኸ ዝተፈላለየ ከምቲ ኣብቲ ዘምረፀኒ ወይ ከዓ ሞር ከለርስ ኣብዚ ባዕለይ ከለር ኮምቢኔሽን መሪፀ ወይ ንሬድ ግሪን ብሉ ብቀይሕን ብቀጠልያን ብሰማያውን ዝቆመ እንዲ ሕብርታት ኩሉ ግዜ ካብዚኦም ባዕለይ ቁፅርታት ናቶም ሂበ ኣበየናይ ቦታ ሕብሪ ከመይ ዓይነት ይደሊ መሪፀ ኣብዚ ከዓ ስለ ዘርእየኒ ኦኬ ኢለ እቲ ሕብሪ ከምዚ ዓይነት ሕብሪ ቀይረሉ ኣለኹ ስለዚ ነዚ ኣብዚ ዘሎ ፅሑፋት ከዓ እንተደኣ ከም ዝደለኽዎ ዓይነት ሕብሪ ነቲ ኣስማት ናቱ ሕብሪ ናቱ ሳይዝ ክቦ ተደልየ ናይ ግድን ግን ቅድም እንታይና ክንገብር ዘለና ክንመርፆ ኣለና ሰሌክት ክንገብሮ ኣለና ነቲ ለውጢ ንገብረሉ ንኣብነት ነዚ 12 ክገብሮ እንተደኣ ደልየ ካሊብሬ 12 ይገብሮ ካልእ ዝደለኽዎ ዓይነት ምርጫ ኣብዚ ዝተፈላለዩ ዓይነት ፎንትስ ኣለዉ ብዙሓት ዝኾኑ ፎንትስ ኣለዉ ከምቲ ንሕና ንደልዮ ወይ ንሕና ብሽም ንፈልጦ ንኣብነት ታይምስ ኒው ሮማን እንተደኣ ደልየ ቲ ኢለ ፅሒፈ ክህባ ይኽእል እየ ማለት እዩ እቲ ንሕና ንደልዮ ኩሉ ምርጫ ኣብዚ ስለትህበና ከምቲ ንሕና ንደልዮ ፎንት ሳይዝ መሪፅና ንገብረሉ ማለት እዩ ኣብነት ከምዚ መሪፅ ኣለኹ እዚ ማይክሮሶፍት ያሂዩ ላይት ዝብል መሪፀ ስለ ዘለኹ ልክዕ ከምኡ ዓይነት ፎንት ሳይዝ ቀይረ ኣለኹ ማለት እዩ ነዚኣ ከም ኣርእስቲ እንተደኣ ከዕብያ ደልየ ይውስኸላ ከምቲ ክሳብታ ዝደልያ ሳይዝ ህባ 22 ሂበያ ኣለኹ ሕጂ እዚኣ እንታይ ትሕብረኒ ዘላ ብዛዕባ ፎንት ዝምልከት ነዚ ቦልድ ክገብሮ እንተደኣ ደልየ ቦልድ ገብሮ ኢታሊክ ክገብሮ እንተደኣ ደልየ ኢታሊክ ክገብሮ አንደርላይን ክገብሮ እንተደኣ ደልየ አንደርላይን ገብሮ በታ ዳውን ኣሮው ከዓ ምርጫታት ኣለኒ ዳብል አንደርላይን እቲ ሕንፃፅ ዳብል ክገብሮ እንተደኣ ደልየ ወይ ኣብታ ፎርማት ሰልስ ኣትየ ነታ ዝደለኽዋ ምስ መረፅክዋ ኣብታ ፎርማት ሰልስ ኣትየ አንደርላይን ክገብር እንተደኣ ኮይነ ንኣብነት አንደርላይን ክገብር እንተደኣ ኮይነ ተምርፀኒ እያ ዳብል ላይን እንተደኣ ደልዩ ዳብል ሕንፃፅ ኣብዚ እቲ ዝገብሮ ለውጥታት ኩሉ ተርእየኒ እያ ስትራይክ ስሩ ክገብር ኣብ ማእከሉ ክሕንፅፀሉ እንተደኣ ደልየ ኣብ ማእከሉ ክሕንፅፀሉ እንተደኣ ደልየ ከዓ በዚ ምርጫ ይመርፅ ሳብስክሪፕት ኤን ሱፐርስክሪፕት ከዓ ሬሾ ዘለዎ to the power of 2 ንኣብነት ክገብር ተደልየ ነታ 2 በይና ሰሌክት ገይረ ሱፐርስክሪፕት ብታሕቲ ክገብራ እንተደኣ ደልየ ኣብ H2O ክፅሕፍ እንተደኣ ደልየ ነታ 2 ሰሌክት ገይረ ኣብ መንጎ H-ን ኣብ መንጎ O ነታ 2 ሰሌክት ገይረ ሳብስክራይብ ተገይረያ ከዓ ንታሕቲ ተውርዳ ነታ ፅሑፍ ንታሕቲ ተውርዳ ሱፐርስክራይብ ተይለያ ከዓ ነታ ፅሑፍ ንላዕሊ ትሰቕላ ማለት እዩ ኣብዚ ቦልድ ኢታሊክ ሬጉላር ዲ ክገብራ ዝደሊ ነታ ፅሕፍቲ እታ መሪፅያ ዘለኹ ኣነ A1 ኣብ A1 ዘላ ነጥቢ ተመሃሮ ትብል ፅሕፍቲ እያ ኢታሊክ ክገብራ እንተደኣ ደልየ ኢታሊክ ክገብራ ቦልድ ክገብራ እንተደኣ ደልየ ቦልድ ክገብራ ቦልድን ኢታሊክን ብሓንሳብ ቦልድ ኢታሊክ ክገብራ እንተደኣ ደልየኻ ቦልድ ኢታሊክ ክገብራ እታ ሳይዝ ከዓ ኣብዚ ከም ድላየ ይወስኽ ከጉድል ማለት እዩ እቶም ፎንትስ ድበልናዮም ከዓ ኣብዚ ከም ምርጫ ኣለዎ እቶም ፎንትስ ስለዚ ፎንት ከለር ክንገብር ንኽእል ኢና ፎንት ሳይዝ ክንውስኽ ንኽእል ኢና ዓይነት ፎንት ክንመርፅ ንኽእል ኢና ማለት እዩ ንኣብነት ነታ ናትና ኮሎምን ወይ ከዓ ነታ ናትና ሮው ከዓ ካልእ ሕብሪ ፊል ክንገብራ ንኽእል ኢና ማለት ሕብሪ ክንመልኣ ንኽእል ኢና ብሕብሪ በይና ከም ትፍለጥ ክገብራ ይኽእል ኢና ንኣብነት ተምሃሮ ናይ ትግርኛ ነጥቦም ኢለ ኣብዚኣ ፊል ትብል ደላ ድላይ ሕብሪ መሪፀ ሕጂ እዚ ነቲ ፅሑፍ ኣይኮንኩን ሕብሪ ገይረሉ እንታይ ደኣ
نتا كولومن نتا سلس حيزو زولو حبر غيرولو زولو ابزي زدلخو حبر يقبر انت دات حبر زي بلو خغبرو انت دا خوينا خا نو فيل يبقى سلازي نتا نزاناي تغرينيا ناتا حبري نتا ناي قصري ناتا حبري حجي ازي نتفونت سايز نتفونت ايكونكون حبري زغيرولو زولو وي سايز زغبرولو زولو نتفونت بينو ابرس زي نتفونت بينو ناتو حبري نتفونت كهبو يخيل سلازي نتفونت حبري هيبيلوخو نتن كولومن كا فيل غيرينا لوخو حبري مليئينا لوخو حبر ملي صلو وي ابزا فورمات سيلز وي كا رايت كليك غيره فورمات سيلز تبلالاتني افتا فورمات سيلز تبل اتي اتزدلخو عينت حبري مريصه يتقام ማለት ነው ስለዚህ ኦኬ ኢለ ነትምርጫታት ዝገበርኩ አው ለውጢ ከርኤኒ ማለት ዝኸበርኩም ተኸታተልቲ መደብ ኤቢቲ ቻነል እዚ ክንሪኦ ዝጸናሕና ኣብ ኤክሰል ፎንት ከመይ ገርና ንጻባበቂና ክንርኢ ጸኒሕና ኣብ ዝቕጽል ደሎ ብኻልእ ትሕዝቶ ክሳብ ንራኸብ ሰላም ቅነ